السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دائما نتمنى أنكم تكونوا بألف خير. نتمنى أن الدروس اللي قدمتها لكم من قبل تكون فادتكم ولو بالقليل. اليوم كذلك عندنا درس نتاع لورتوغراف توجور من البروجي دو سيكونس 2. يعني كما تعرفوا لورتوغراف هو كل ما يتعلق بالإملاء، يعني أخطاء في الإملاء، أني ما نربطش l'adjectif مع لو نون، ولا ما نربطش لو فيرب avec le sujet، ولا يكون عندي خطأ إملائي في الكلمة، يعني ما نكتبش الكلمة صحيحة. نشوفوا هنا كوم دابيتود راه عندنا ان تكست، عندنا نص كالعادة. جوبسيرف اي جاناليز، يعني نلاحظ ونحلل النص. هنا لو تكست نقول لكم ونعاود لكم كما في كل فيديو انه دائما عند قراءة النص نعطي أهمية كبيرة للتيتر، للعنوان، لأنه غالبا ما نلقى فيه الموضوع اللي يتحدث عليه النص، يعني لو تيم ولا لو سوجي. كما هنا عندنا ستوب à la violence envers les enfants. هنا وكأنه راني نعطي أمر ستوب، راني نقول التوقف عن العنف ضد الأطفال أو نحو الأطفال. يعني من لو تيتر نفهم لو تيم أنه لا فيولونس يتحدث على لا فيولونس envers les enfants، يعني العنف ضد الأطفال ولا نحو الأطفال. نشوف هنا لو تكست sous le thème principal rendre visible l'invisible. Le Fonds des Nations Unies pour l'enfance en Algérie a lancé avec ses partenaires l'initiative End de violence, mettre fin à la violence envers les enfants. Comme le font d'autres pays, des experts nationaux ont été réunis pour débattre de la question de la violence qui, n'étant pas un phénomène généralisé, existe pourtant en Algérie au sein de la famille, de l'école et dans les quartiers. D'après l'UNICEF Algérie End Violence. هنا نشوفوا محتوى النص، يعني سو لو تيم، يعني واش هو الموضوع البرينسيبال الرئيسي نتاع اللي يتحدث عليه هذا النص، هو روندغ فيزيبل لانفيزيبل، يعني نخلي الامور الغير مرئيه مرئيه، يعني الشيء اللي راه غير مرئي او الشيء اللي راه غير ملاحظ نسلط عليه الضوء باش نوعي الناس وباش يكون مرئي للجميع. لو فون دي ناسيونز يوني pour l'enfance en Algérie، يعني منظمة الأمم المتحدة لحقوق الطفل أو لحماية الطفل في الجزائر، a lancé avec ses partenaires l'initiative، يعني هي وشركائها قامت بمبادرة. هذه المبادرة تحت شعار End Violence. كما تعرفون End c'est un mot anglais، End معناتها fin، نهاية. End Violence معناتها mettre fin à la violence، يعني نوقف العنف envers les enfants، ضد الأطفال ولا نحو الأطفال. Comme le font d'autres pays، يعني كما تقوم به الدول الأخرى. Des experts nationaux ont été réunis pour débattre de la question de la violence. يعني هنا خبراء des experts nationaux وطنيين اجتمعوا ont été réunis pour débattre، يعني يناقشوا هذه القضية. هنا la question مش معناتها سؤال، معناتها قضية، يعني يعالجوا قضية العنف qui n'étant pas un phénomène généralisé، يعني لحد ساعة ما راهيش ظاهرة معممة، يعني ما راهيش تعم في كل الوسط الجزائري، ولكنها توجد الإكزيست في الجزائر، توجد في الجزائر au sein de la famille، يعني نقدروا نلقاوها داخل الأسرة، de l'école، في المؤسسات المدرسية أو التربوية، et dans les quartiers، وحتى في الأحياء. Très bien. Maintenant نشوفوا la première question. Quel est le but de l'initiative End Violence؟ يعني ما هو الهدف، le but، ما هو الهدف من هذه المبادرة تحت شعار وقف العنف أو وضع نهاية للعنف. هنا عندنا le but تاعها c'est mettre fin à la violence envers les enfants. هذا هو le but، c'est mettre fin à la violence contre les enfants، ولا نقدروا نقولوا stopper la violence envers les enfants. donc هذه هي الإجابة. le but تاع هذه الانيشياتيف تحت شعار End Violence، le but تاعها هو mettre fin، راهي هنا voilà، mettre fin à la violence envers les enfants، ونقدروا نقولوا stopper، يعني نوقف stopper la violence envers les enfants. Lorsque tu lis le texte, deux mots s'entendent de la même façon. Quels sont-ils؟ هنا قال لك راه كاين deux mots qui s'entendent de la même façon، يعني نسمعهم
نسمع أنه عندهم نفس النطق نستخرجهم من النص نعاودوا نقراو النص petit à petit ensemble ونشوفوا les mots اللي راه عندهم le même sens. Sous le thème principal rendre visible l'invisible, le Fonds des Nations Unies pour l'enfance en Algérie a lancé avec ses partenaires l'initiative End Violence, mettre fin à la violence envers les enfants. Comme le font d'autres pays, des experts nationaux ont été. راكم تشوفوا هنا راه كان عندي en Algérie يعني في النطق وهنا عندي entité كذلك راه النطق تاعها شوفوا الكتابة هنا عندنا en وهنا عندنا ont كذلك راه عندنا هو طلب منا دو مو انا لاحظت بلي راه كاين دو مو واحد اخرين هنا عندنا لو فون معناتها جبهه او منظمه وهنا عندنا comme le fond هنا fond راهو le verbe faire conjugué au présent de l'indicatif à la troisième personne du pluriel اللي هي il avec s voilà comme le fond هنا عندنا le fond des nations وهنا عندنا comme le fond تاني راه عندهم la même prononciation يعني ils s'entendent de la même façon مي راكم تشوفوا هنا l'écriture ما راهيش كيف ما ينكتبوش بنفس الطريقه وكذلك لو سونس المعنى يعني ما عندهمش نفس المعنى كذلك هنا عندنا en Algérie في الجزائر وهنا عندنا هنا راهو le verbe ou bien l'auxiliaire avoir conjugué au présent de l'indicatif avec les experts اللي راهم il avec s normalement des experts هو le sujet voilà نشوفوا la troisième question ont-ils le même sens يعني est-ce que عندهم نفس المعنى s'écrivent-ils de la même manière est-ce que يعني هل ينكتبوا بنفس الطريقة comment les appelle-t-on كيفاش نسموهم هنا كما شفنا لاحظنا عندنا fond وفون هذه الدوزيام قلنا عندهم la même prononciation ولكن ما عندهمش le même sens donc هنا c'est non ils n'ont pas le même sens ils ne s'écrivent pas de la même manière pardon donc هذه هي الإجابة ركزوا معايا non ils n'ont pas le même sens ما عندهمش نفس المعنى ils ne s'écrivent pas de la même manière ما يكتبوش بنفس الطريقة ولا بنفس الأحرف comment les appelle-t-on كيفاش نسموهم هادو نسموهم لي زوموفون واش معناتها لي زوموفون لي زوموفون هما دي مو اللي يكون عندهم نفس النطق ولكن في الكتابة وفي المعنى يختلفوا نشوفوا لو غوتيان باش نوضحوا أكثر voilà les homophones sont des mots qui se prononcent de la même manière عندهم نفس النطق mais dont l'orthographe et le sens diffèrent ولكن في الكتابة وفي المعنى يختلفوا عندنا exemple هنايا اللي شفناه في النص fond يعني منظمة أو جبهة et fond هنايا الدوزيام اللي راهي le verbe faire conjugué au présent de l'indicatif à la troisième personne du pluriel اللي هي il نروحو نشوفو éclairage on parle d'homophones lexicaux lorsque des mots du lexique se ressemblent. Exemple, j'ai lu un conte merveilleux. هنا راه عندي conte راهو un nom. Il compte son argent. Verbe هنا compter معناتها يعد يحسب. راكم تشوفوا عندهم le même sens mais الكتابة مختلفة le sens مختلف وكذلك la nature. La nature هنا compte راهي un nom اسم وهنا compte راهو un verbe le verbe compter فعل ce verre est en cristal verre هنا راهو اسم il porte un pull vert يعني يلبس لباس pull يعني تريكو أخضر vert هنا c'est un adjectif de couleur يعني لون راكم تشوفوا هنا verre et verbe عندهم la même prononciation mais l'orthographe ماشي كيف كيف و le sens تاني ماشي كيف كيف وتاني la nature هنايا verbe راهو un nom وهنايا راهو adjectif هنا فيما يخص les homophones lexicaux يعني يكون تشابه بين الكلمات les homophones grammaticaux lorsque la ressemblance existe entre des mots de grammaire يعني لما يتعلق الأمر بكلمات في الجرامير كما déterminant
ou la pronom, préposition ou la conjonction. مثلا هنا عندي سي هذه سي راهي ديترمينون ديمونستراتيف تاع إشارة. par exemple نقول لك سي ليفغ ولا سي كاي يعني هذه الكتب أو هذه الكراريس. هنا عندي سي اس او اس هنا راهو ادجكتيف دو بوزيسيون يعني تاع الملكية. نقول لك مي ليفغ تي ليفغ سي ليفغ يعني كتب. لا ميم شوز هنا عندي سو ثاني راهو ديترمينون ديمونستراتيف أداة إشارة نستعملوه للماسكولين سينغولير. باغ اكزومبل نقول لك سو ليفغ هذا الكتاب لو ليفغ هنا راهو ماسكولين دونك نستعملو له سو. لما تكون عندي حاجة فيمينا ونبغي نشير لها نقول سيت باغ اكزومبل سيت تروس. هنا وما نفرقوش بينهم وبين سو هذه اللي راهي برونون بيرسونيل يكون دائما مع لي فيرب برونومينو كيما سو تروفي سو ليفي سو ريفيي. تري بيان. هنا جو فيريفي. Très bien. Les homophones sont des mots qui se prononcent et s'écrivent de la même manière. Les homophones sont des mots qui se prononcent يعني ينطقوا وينكتبوا بنفس الطريقة. non هنا c'est faux. هنا الإجابة faux. علاش؟ parce que les homophones se prononcent de la même manière mais ils ne s'écrivent pas de la même manière. ما ينكتبوش بنفس الطريقة. نشوفوا هنا la deuxième. Les homophones grammaticaux sont des mots de la même nature. Non, les homophones grammaticaux, هنا c'est faux. ما راهمش des mots de la même nature. قادر كيما هنايا سي هنا هذه سي راهي adjectif pardon راهي déterminant ولا adjectif démonstratif. هذه هنا راهي adjectif possessif. هنا سو هذه ثاني راهي déterminant démonstratif تاع إشارة. وهنا سو راهو pronom personnel يكون مع pardon يكون مع les verbes pronominaux. هنا عندي les homophones lexicaux sont des mots de la même nature. non هنا ثاني non parce que شفنا من قبل كيما compte كانت un nom و le verbe compter كان un verbe. donc قادر يكونوا عندهم la même prononciation يختلفوا في الكتابة ويختلفوا في le sens وكذلك في la nature. قادر تكون كلمة عبارة عن اسم نون وكلمة واحدة أخرى عبارة عن فيرب كيما هنا شفنا هنا فوالا. هاي منا لا ناتور معناتها اسكو سي ان نون او بيان ادجيكتيف او بيان ان فيرب. هنا عندنا كونت راهو ان نون وهنا عندنا كونت لو فيرب كونتي راهو فيرب دونك ما عندهمش لا ميم ناتور. تري بيان. نشوفوا هنا هذه لا باج تاع لي زيكزارسيس. أنا غادي نقدم لكم هذه لا باج افيك دي ريبونس مع الإجابة كذلك مع الشرح. فوالا. هنا هذه راني جبتها لكم من الكتاب اللي تحدثت لكم عليه وقلت لكم تقدروا تلقاوه في كل المكتبات يعني اللي تبيع كل شيء يتعلق بالدراسة يعني الأدوات الدراسية أو تبيع الكتب الدراسية تلقاو عندها هذا الكتاب. يعني فقط تطلبوا من البائع يعطيكم حلول كتاب السنة الرابعة من التعليم المتوسط دوزيام جينيراسيون يعني الجيل الثاني راهي يدير 200 دينار جزائري 20,000. هنا نشوفوا ليكزارسيس نيميرو 1. هنا قالنا نكمل افيك طلب مني نكمل افيك سي وسي هذه. هنا سي تكون توجور افيك ان فيرب ولا ان بارتيسيباسي باردون. هذه سي هنايا ce plus est, un pronom personnel plus l'auxiliaire être conjugué au présent de l'indicatif. تكون دائما مع un participe passé. علاش تكون مع un participe passé؟ parce que هنا هذه سي نلقاوها دائما في le passé composé. في le passé composé لما ندير la conjugaison تاع un verbe pronominal في le passé composé تكون عندي هذه ce تاع le verbe pronominal. كيما نعطيك par exemple le verbe se trouver نقول لك دير لي لا كونجوغيزون تاع لو فيرب سو تروفي او باسي كومبوزي. ندير حنا عندنا لي فيرب برونومينو توجور يكونوا مع لوكسيليير اتر. في لو باسي كومبوزي دائما لما يكون عندي ان فيرب برونومينال ديريكتومون نروح ندير له لا كونجوغيزون مع لوكسيليير اتر. هنا نقول je me suis levé, tu t'es levé, il elle s'est levé. donc toujours تكون accompagné مع participe passé. هنا عندي سي هذه نتاع إشارة كذلك راه عندي سو
ce اللي هو déterminant démonstratif أداة إشارة وإيه راه auxiliaire être conjugué au présent de l'indicatif معناتها هذا لما نبغي نشير لشيء ولا نقدم شيء نستعملها. كما هنا نشوفوا الحل. Ce matin تنهينان ne s'est pas levé. s'est levé. راكم تشوفوا هنا سي هذه راهي accompagnée مع participe passé. لما تكون دائما عندي هذه سي نبحث لها عند participe passé باش نعرف اسكو نحط هذه سي ولا نتاع لا ديمونستراسيون يعني الإشارة. هنا عندي très tôt سي inhabituel يعني هذا يعني غير طبيعي غير مألوف عندها يعني d'habitude تكون elle se lève tard. هنا inhabituel. احنا اللي يهمنا هنا انه حطينا سي نتاع الإشارة هذا غير مألوف. نشوفوا هنايا elle ne s'est pas pressée. علاش حطينا هذه سي باسكو راه accompagné مع participe passé. donc le verbe راهو conjugué au passé composé. c'est un verbe pronominal toujours car c'est un jour ou bien c'est un jour férié. هذا يوم يعني férié كما نقولوا العطل كما le 1er janvier ولا le 5 juillet. voilà donc c'est هنا تاع إشارة. le soleil s'est mis. هنا مي راهو participe passé حطينا له سي باسكو راه عندي passé composé هنايا a brillé juste après l'averse. عفوا elle s'est tout de suite réjouie. هاوليك le participe passé donc elle s'est réjouie passé composé de pouvoir sortir. c'est avec un plaisir. هذا يعني avec un plaisir كما نقولوا مع دواعي سروري إلى غيرها. يعني المعنى هنا عندي سي يعني هذا إشارة. non dissimulé qu'elle s'est préparée. elle s'est préparée. هنا عندي passé composé راهي accompagné d'un participe passé pour accompagner sa famille. mais enfin en fin de compte seule sa sœur répondit présent. pour l'occasion elle s'est habillée. كما كنت لاحظتوا toujours راه عندي سي هذه اس apostrophe st راهي accompagné avec un participe passé. pourquoi parce que هنا راه عندي un passé composé. comme elle. la journée est particulière car c'est la première يعني هذه المرة الأولى c'est la première fois que les deux sœurs se rendent ensemble à une manifestation contre la violence faite aux femmes. donc الفرق بين هذه سي اس apostrophe st هنا راهي في لا كونجوغيزون في لو باسي كومبوزي راه عندي سو être habillé. هنا سو راهي pronom personnel يكون avec des verbes pronominaux. هنا هذه سي راهي نتاع إشارة معناتها هذه هذا أو هذه دونك نستعملوه باش نقدم ولا نشير لشيء ما. très bien. نروحوا لو دوزيام اكزرسيس. هنا جو كومبليت بار سون. سون هنا adjectif possessif نتاع ملكية. باغ اكزومبل انا راني نملك شيء في الماسكولين سينغولي مفرد مذكر عندي ان ستيلو باغ اكزومبل. هنا ان ستيلو سي ماسكولين سينغولي. نقول لما نملكو انا جو نقول مون ستيلو. لما يملكو شخص يعني راني نشير ليه نخاطبو انت نقول له طون ستيلو. لما يملكو شخص راهو غائب هو او هي il ou bien elle نقول سون ستيلو يعني قلمه. وعندنا سون SONT هنا راهو le verbe ou bien l'auxiliaire être conjugué au présent de l'indicatif à la troisième personne du pluriel اللي هي il avec S ou bien elle avec S. أنا دوك لازم نفهم الحاجة الأولى لازم نعرف الفيرب وين نحطه. الفيرب يكون toujours après un sujet باش نقص على روحي نفهم أنه الفيرب يكون دائما après un sujet يعني بعد الفاعل. وعندي صون هنايا نكمل به le complément ou là etc. نشوفوا هنايا الحل. la manifestation pardon les manifestants se sont rassemblés. voilà se sont rassemblés. شوفوا هنا عندي les manifestants راهم sujet ومن بعدهم كلاسينا sont اللي راه هنايا un verbe conjugué au passé composé. se sont rassemblés. se sont rassemblés هنا راهو un verbe pronominal conjugué au passé composé. donc حطينا verbe. c'est la grande place. sur la grande place à l'aide de son mégaphone.
de sang. هنا sang راني نشير به للشخص ما راهوش un verbe هنا ça nécessite pas un verbe ما نحتاج un verbe. نشوفوا هنا نكملوا la présidente de l'association non à la violence contre les femmes a pris la parole et a déclaré ces femmes que certains maltraitent sont, voilà, ces femmes, le sujet, que certains maltraitent, la proposition subordonnée relative, sont. يعني شكون اللي هما sont les femmes sont. donc هنا راهو un verbe, هنا نحتاج un verbe. nos mères, يعني هاد النساء هما أمهاتنا, nos mères, nos sœurs et nos filles sans intervention, pardon, sans intervention. يعني هنا خطابها أو كلامها معناتها هنا راني نشير ليها بصون ماشي إشارة تاع سو سيت مي راني نقول إنه هاد الانترفونسيون تخصها هي دونك سي بور سا هنا حطينا صون. نروحو على هاد لي زيكزارسيس. هنا تاني نكمل لو دوزيام اكزارسيس. Son intervention accueillie par une salve, applaudissements et de you-you. Les badous qui se joignent à la manifestation sont félicités. هذه sont on nécessite un verbe. علاش؟ parce que هنا pardon excusez-moi parce que هنا راه عندي les badous راهم des sujets qui se joignent à la manifestation راهي proposition subordonnée relative باش نبريسيزي نوضح sont هنا راهو le verbe nécessite un verbe يعني les badous sont félicités. نشوفوا l'exercice numéro 3. Je complète avec le mot qui convient. Il m'a confié cela sous le sceau du secret. Les peuples souffrent sous le joug du colonialisme. Dès que j'évoque ce jouet, ou bien ce sujet, pardon, il me regarde de travers. On dirait qu'il a une dent contre moi. Le saut en longueur, est un sport difficile. La mer est claire et limpide. Depuis le temps que je voulais assister à cette conférence sur l'enfance abandonnée. Donc هنا لازم تتبعوا معايا مع الكتاب المدرسي باش تضبطوا الحل. نروحوا هنا ليكزارسيس نيميرو 4. راه طلب منكم انكم تكونوا جمل وين ديروا فيها دي زوموفون يعني تحطوا فيها دو زوموفون اللي عندهم لا ميم برونونسياسيون ولكن يختلفوا في الكتابه والمعنى. هنا راني موضحت لكم راني مسولينيا مسطره على الكلمات اللي راه عندهم نفس النطق ولكن الكتابه والمعنى يختلف. ندير لكم كما ليكزامبل الاول. Retourne à la maison, tu m'as suffisamment aidé. Tu m'as suffisamment aidé. donc هنا عندي a راهي بريبوزيسيون وهنا as راهي ثاني تقرا a ça se prononce a ولكن المعنى الكتابه تختلف والمعنى يختلف. هنا a راهي بريبوزيسيون و a هذه راهي l'auxiliaire avoir conjugué au présent de l'indicatif à la deuxième personne du singulier اللي هي tu. نخلي لكم التمرين تشوفوه راهو مع الحل مع التوضيح. نتمنى أن الشرح يكون فاتكم ولو بقليل. إن شاء الله إذا عندكم أي استفسار أو تساؤلات تخلوهم لي في التعليق. ما تنساوش تشتركوا في القناة وتدعموا القناة حتى يصلكم الجديد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.